بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے رقیہ شرعیہ ءِ بانک ءِ دم جنگ ءِ چارمی موضوع انت اور مئے مرچیگیں موضوع اذکارانی اہمیت ءِ بابت ءَ انت، اے کہ صحب و شپ ءِ اذکار ہستاں، اذکار الصباح والمساء، اور عموماً جو مطلقیں اذکار ہستاں، دیما انشاءاللہ مفصلاً آیانی بابت ءَ ما بیان کنیں۔ مئے مرچیگیں درس ہمشانی اہمیت ءِ بابت ءَ انت کہ اے چہ پیما اور چہ قدر اہمیت داراں انسان ءِ زندگی تہا۔ تو ما وتی اے درس تہا مرچیگیں موضوع ءَ گا چار اہمیں نقطہانی بابت ءَ ہبر کنیں۔ اولی ہمشیں کہ وہدے کہ انسان صحب شپ ءِ اذکار ءَ وانیت تو آ وہدے کہ محصن بی، اشی ءِ اہمیت چی؟ محصن معنی کہ اللہ تعالی حفظ و امان تہا ئے تو، تو وتارا محفوظ قلاتی ءِ تہا کو، اشی ءِ اہمیت چی؟ اولی مئے نقطہ ہمشیں۔ و دومی نقطہ ہمشیں کہ اے اذکاراں وہدے کہ انسان وانی، اشی ءِ آثار چی انت؟ پدا خاص کر ہما وہدا کہ انسان صحب شپ اذکار ونتگاں، پدا آئی ءَ چہ رند دم جنگ، یکے ءَ دم بجنت، یکے ءَ جندا دم بجن، اشی ءِ آثار چی انت؟ اے صحب شپ ءِ اذکارانی۔ و سیمی نقطہ مئے مرچیگیں درس ءِ ہمش انت کہ ما لہتے اذکارانی بابت ءَ ہبر کنیں، چو کہ ما گوشتگا لہتے اذکار ہستاں کہ آیانی خاص یک ٹیمے ہا، آیاں گوشنت اذکار المقیدہ۔ آ مقیدہ، آیانی خاص ٹیم ہست۔ دگہ لہتے اذکارا آ مطلقیں اذکاراں، آیاں ٹیم نی، آیاں انسان ہرچ وہدا ہرچ ٹیما چنانچہ ونت کنت۔ اے سیمی نقطہ۔ اور چارمی اور آخری نقطہ ہمشیں کہ دم جنگ ءِ بہترین ٹیم کجام ایں؟ پرچہ کہ لہتے مردم جست کن کہ کجام ٹیما مطلب دم بجنیں۔ تو بہرحال مئے مرچیگیں درس ہمے چاریں نقطہانی متعلق انت۔ تو ما اذکارانی اہمیت ءِ متعلق ءَ اولی ہمے چیزا بیان کنیں کہ امام ابن القیم رحمۃ اللہ علیہ اے اذکارانی اہمیت ءِ بابت ءَ ارشاد فرمائینیت، گوشی، بزان ئے اے کہ دوا استاں، معنی کہ دوا چہ مراد اذکار و ورد اشاں کہ انسان وانیت، جو الہی اذکاراں، ہما کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمارا سوج داتگاں، اے انسان ءَ را نفع دینت چہ بیماریاں، چہ شر و شروراں۔ کجام ٹیما؟ وہدے کہ انسان انگا بیچارہ بیمار انت، اے ہم آئی ءِ فائدہ مند اذکار، یا کہ انا تو دنگتا بیمار نہ بیت کہ اللہ شمارا سلامت کنات، اے پر تئی واسطہ یک محفوظیں قلاتے بنت کہ ترا رب العالمین بازیں شر و شروریا چہ محفوظ کنت۔ انگا اشی ءِ باوجود تو اذکار ونتاں و تو یک چیزے ءِ بیماری ءِ تہا مبتلا بیتے، گڑا آ بیماری زیادہ سرا اثر نہ کن، پرچا کہ تو اے اذکار ونتگاں، تو اللہ سبحانہ وتعالی ذکر کتگ، تو صحب شپ اذکار ونتگاں، انگا توری تی سرا دگہ یک مصیبتے کہ ہرچ قسم بیماری بے، گڑا آ بیماری تی سرا ارزان و کسانیں بیماری بیت، پرچا کہ تو اسباب اختیار کتگاں اور صحب شپ اذکار تو ونتگاں۔ و ہنچو کہ ما گوشتگا، اے جو تعوذات انسان شنا وانیت، صحب شپ اذکاراں چہ قرآن ءَ و چہ قرآن مجید ءَ چہ، ہنچو کہ سئیں قلاں انسان وانی، دیما کہ انشاءاللہ مفصلاً شنی بابتا، یا کہ نہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت تا جو دعا اتکگاں، جو دعا ذکر بیتگاں، انسان ہمایانا وانیت، اشاں انگا انسان گو یقین گوما بوانی، گو صدق گوما بوانی، لا شک آئی تاثیر گیشترین چہ ہما انسانا آ انچو بے یقین اشاں وانیت، بے صدقا وانیت، پرچا کہ آئی عادت کتا۔ تو بایدیں انسان انگا وہدے کہ اذکار صباح والمساء وانی، اولی چیز ہمشیں کہ آ لازم اشانی معنی بزان۔ آئی واسطہ بہتریں، ما نگوشیں مطلب واجب ہے آئی سرا، لازم لفظ مناسب نہیں، بلے ما گوشیں آئی واسطہ بہتریں اشانی معنی بزان، تاکہ وہدے کہ تو اشانی معنی زانے، گڑا اے الفاظاں وہدے کہ تو وانے، لا شک اے تی سرا گیشتر اثر کنن۔ پدا تی حفاظت معنی کہ تو شتر و بہتر رب العالمین حفظ و امان توکا بے سبحانہ و تعالی۔ چہ اے مقدمہ چہ مارا چی سرپدی حاصل بی کہ ما زانت اے اذکار تعوذات ہستاں، معنی کہ تعوذات معنی کہ اللہ قرآن مجید چہ تو لہتی آیت وانے، صحب شپ اذکاراں چونکہ سئیں قلاں، چونکہ ما گوشتگا آیت الکرسی ہیں، اشاں تو وانے، یا کہ انا ہما دعائیں انت جو پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت تہا ذکر بیتگاں تو ہمشاں وانے، اے دو چیز واسطہ استعمال بنت۔ یکے انسان صحت حفاظت واسطہ، و دومی ہمشی انگا انسان بیماریں بیچارگ، اللہ سبحانہ وتعالی سرجم مسلماناں شفا بدیات۔ انگا انسان بیماریں تو اللہ سبحانہ وتعالی تو دعا لوٹے و تو اے اذکاراں وانے تاکہ اللہ سبحانہ وتعالی تی اے بیماریا ختم و خلاص بکن۔ اشانی دلیل چی ہیں؟ اشانی دلیل ہمشیں، اولی انچو کہ ما گوشتگا کہ انسان اے اذکاراں وانیت پرچی واسطہ؟ تاکہ آئی صحت حفاظت بہ بی۔ اور اشی دلیل صحیح بخاری تہا موجود انت۔ بی بی عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ شپ ٹیما واجہ ارادہ کتا صلی اللہ علیہ وسلم وپسگے، تو واجہ علیہ الصلوۃ والسلام سئیں قل ونتگاں، قل هو اللہ احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، وتی دست مبارک دوئیں اور کتگنتے، پدا چف کتگی دست سرا، ہمے دستان تہا چف کتگی، پدا وتی ہمے دستی زرتگاں، پدا وتی بدن مبارکا مشتگنتی۔ تو اے یک قسم دم جنگے کہ واجہ وتی صحت ءِ واسطہ کنگے علیہ الصلوۃ والسلام۔ و ہمے وڑا انچو کہ سنن ابی داود و سنن ترمذی و سنن ابن ماجہ حدیث انت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یک بندے صحب سرا اے الفاظاں بوانیت و شپ ٹیما اے الفاظاں بوانیت، معنی کہ صحب اذکاراں تہا و شپ اذکاراں تہا اے ذکرا بوانیت۔ کدام ذکریں؟ ذکر ہمشی کہ بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم۔ واجہ ارشاد فرمائنت کہ ہر یک انسانے اے ذکرا سے رندا بوانیت صحب سرا و سے رندا اے ذکرا بوانیت شپ ٹیما، تو ہچ چیز آئی ءَ را نقصان دات نہ کن، پرچا کہ آئی ءَ وہدے اے ذکر وانت، واجہ ارشاد فرمائنت علیہ الصلوۃ والسلام، آ اللہ سبحانہ وتعالی حفظ و امان تہا داخل بیت۔ و اے ذکر متعلقہ بازیں قصہ چہ صحابہ کرام چہ ثابت ہیں رضوان اللہ علیہم۔ اور اشی علاوہ مئے اے دورا ہم لہتے مشائخ مارا گوشنت کہ اے ذکر وہدے کہ اشانا ونتا، اشاں وڑوڑیں فوائد دیتا۔ و لہتیاں گوشتگا کہ ما اے روچی ذکر یل داتا تو مئے سرا لہتے مصیبت چنانچہ نازل بیتا، تو باید انت انسان اے وڑیں ذکرانی حفاظت بکن۔ و ہمے وڑا انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث انت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یک شخصے من قرأ بالآیتین من آخر سورۃ البقرہ فی لیلۃ کفتا، اللہ ءِ رسول ارشاد فرمائنت کہ ہر یک شخصے شپ ٹیما سورۃ البقرہ آخری دوئیں آیتاں بوانیت، آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون، اے ہمے آیتیں، اور دومی آیت لا یکلف اللہ نفسا الا وسعہا، اے دوئیں آیتاں پورا بوانیت، فی لیلۃ کفتا، اے ایش واسطہ کافی انت۔ چیا؟ لہتے علماء کرام گوشاں کہ اشیا بزاں قیام اللیل ہم ثواب رسی، توری انسان بلے وپسی۔ و لہتے علماء کرام گوشاں کہ کفتا تہا درستی چیز داخل بی۔ اے ہرچ وڑیں شر و شرور، شیطانانی، جنانی شر شرور چہ محفوظ بیت۔ و ہمے وڑا انچو کہ صحیح مسلم حدیث تہا ہم اللہ رسول ارشاد فرمائنی کہ ہر یک شخص یک منزلی ایر کے، سواء تو وتی سفری تہا ئے یا کہ نہ تو شتے یک جاگہے ایر اتکے اور تو اے ذکر وانت، اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق، واجہ ارشاد فرمائنت، لم یضره شیء حتی یرتحل من منزله ذلك، ہچ چیز اشی را نقصان دات نہ کن، دا کہ وتی اے شخص چہ اے منزلہ چہ در بہ برو۔ تو اے ذکر فضیلت ہیں۔ بہرحال اے لہتے مثال خالی من داتاں کہ انسان وہدے اشانا وانیت پر وتی صحت حفاظت کنگ واسطہ، اور اے درو چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ثابت ہیں۔ نی کئیں دومی نقطہ نیمگا جو انسان صحب شپ اذکاراں چی واسطہ وانیت، انگا خدا نہ واسطہ کہ بیمار انت، اللہ سرجمیں مسلماناں شفا بدیات، انگا کہ بیمار انت، آ اشاں وانیت کہ اللہ سبحانہ وتعالی منا شفا بدیات، اللہ سبحانہ وتعالی منا دراہ و سلامت بکنات۔ تو لا شک انسان وہدے کہ بیمار بیت، آ وتا دم جاں گوں سورۃ الفاتحہ گوما، سورۃ الفاتحہ، الحمدللہ رب العالمین، یا کہ انا ہما جو دم انسان انگا یک شخص یک ذمی ء ڈنگ جا تو آ ہما دما استعمال کن کہ خاص ہمے بیماری واسطہ انت، یا کہ انا عموماً ہرچ وڑیں بیماری بہ بی و انسان پہ ہمے بیماریانی واسطہ یا کہ انا ہمے ذمی انگا یک انسان ڈنگ جا تو انسان سورۃ الفاتحہ وانی تو دم جا۔ ما چی واسطہ گوشیں سورۃ الفاتحہ؟ سورۃ الفاتحہ یک رقیہ اے، یک دمے وتی جاگہ، حتیٰ کہ سورۃ الفاتحہ ناما چی یک نامے ہمیشی الشافیہ، شفا دیوکیں سورت۔ بہرحال اے درو اسباباں، اے درو سبباں، مسبب من رب العالمین سبحانہ و تعالی، مسبب الاسباب من رب العالمین سبحانہ و تعالی۔ تو بہرحال یک مثال ما داتگا کہ انسان وہدے کہ دم جنگا استعمال کن، صحب شپ اذکاراں وانیت تاکہ اللہ سبحانہ و تعالی آئی ء را شفا بدات چہ ہمے بیماری ء چہ۔ نی ما کائیں وتی درس ء دومی نقطہ ء نیمگا کہ اے وہدے کہ انسان صحب شپ اذکار ء وانی، اشانی آثار چی انت؟ دم جنگ ٹیما وہدے کہ انسان وتا دم جا کہ یک دم جا، اشانی آثار چی انت؟ انچو کہ ما گوشتگا اے اذکار چوناچہ استاں، صحب شپ اذکار، اشانی یک مزنیں اثرے است۔ اے انسان ء چہ بازیں شر و شرورے ء چہ انسان ء حفاظت ء کننت۔ بیت کن کہ تو اے اذکار انگا مہ وانتینا، تو یک مصیبت تہا کپتگ تے، تو یک بیماری تہا مبتلا بیتگ تے۔ بہرحال اے ترا بازیں بیماری و شر شرور ء چہ محفوظ کننت۔ تو باید انت عزیزان محترم، انچو کہ مئے ہر درسی تہا کہ ما ایشی ذکر کنیں، ما گوشیں کہ باید انسان تو صحب شپ اذکاراں ہچ وڑا یل مدے۔ اذکار الصباح والمساء، علماء کرام لہتے ارشاد فرمائنی، اے زن چی منزلہ، اے چی رتبہ کاینت، اشانی معنی آپ ورگ انت۔ انچو کہ تو گوشے من لازم ہر روچ آپ ورگ وراں تاکہ ما زندگ بہ باں، علماء کرام گوشاں اے آپ ورگا چی ہم پیسرتریں۔ لیکن وہدے کہ انسان وتی صحب شپ اذکار یل داتاں، نی ما گندگیں کہ جن و شیطان اشانی گوما لیب کنگا انت۔ تو بہرحال اللہ بندہاں، اے چہ شمارا 10 منٹ نزیراں، اذکار الصباح والمساء زیادہ نہ، کم آں۔ اشانی حفاظتا بکنے تاکہ اللہ سبحانہ و تعالی شمئے حفاظتا بکنت سبحانہ و تعالی۔ تو ہر یک انسان انگا اشان وانیت، صحب سرا اللہ سبحانہ و تعالی آئی حفاظتا کن، صحبا دا شپا۔ ہر یکے شپ اذکارا وانی، اللہ تعالی حفاظت کن شپا دا صحبا۔ و ہمے وڑا اشی علاوہ انسان بایدیں آدگہ اذکار چوناچہ مشروعیں اذکار استاں، آئینی ہم حفاظتا بکن۔ مثال کے طور پر، اے نہ خالی صحب شپ اذکار استاں نا، لہتے اذکار ما شما زانیں نہ، ما شما زانیں بلے نوانیں نا، ہمے مسئلہ ہمشی کہ ما نوانیں۔ ورگا چہ پیسرتر اذکار ہستی، بسم اللہ گوشگ، ورگا چہ رند مثال کے طور پر الحمدللہ گوشگ، اے ذکرے۔ حمام، اکرمکم اللہ، بیت الخلایا، حمام داخل بیگا ذکرے ہست، درائگے ذکرے ہست، لوگ پترگے ذکر ہست، لوگا چہ در کائے ذکرے ہا، مسیتا داخل بے ذکر ہست، مسیتا چہ در کائے ذکر ہست، وپسگ ٹیما، وپسگا چہ پیسرتر لہتے اذکار ہا، وپسگا چہ پاد کئے لہتے اذکارا، نمازا چہ رند لہتے اذکارا۔ بہرحال اذکار سک بازاں، ما اش زانیں بلے نوانیں، اے مئے جند سستی انت۔ تو باید انت انسان اشانی حفاظتا بکن۔ و ہمے وڑا انسان واسطہ مشروع انت کہ انگا یک انسانے وانگ نزان، دم جنگ نزان، آئی واسطہ جائز انت کہ آ یکیا بپرمائی کہ آ منا دم بجن۔ حالانکہ ما پدا گوشیں شتر و بہتر و افضل تر ہمشی کہ ہر یک انسانے وترا وت دم بجن۔ ہر یک انسانے وترا وت دم بجن۔ مئے کرا ہر یکے کہ مارا گوشی، ما آئیا ہمے سرپدی دیں، ما گوشیں چہ ملا ءِ دما چہ شتر و بہتر ہمشی کہ تو وترا وت دم بجن۔ آ دعا، آ آیت کہ تئی دپا، تئی دلا چہ در کئے، آ دگہ انسانی وڑا نہ انت۔ پرچا کہ مریض وہدے کہ چیزے دعائے لوٹی، لا شک آ آئی دلا چہ یک انچیں اندازے در کئے، سوائے رب العالمین آئی دگہ کس نہ زانت۔ تو بہرحال انگا یک انسانے رقیہ شرعیہ دم جنگ نہ زانت، چہ اے چیزاں جاہل ایں، آئی واسطہ جائز ایں کہ آ یکے دگہ یکے بفرمائی کہ آئی دم بجن۔ لیکن ہنچو کہ میں گوشتگا، بہتر و شتر ہمشی کہ ہر یک انسانے وت بسکی۔ اور ما دیما انشاءاللہ العزیز خاص یک درسے کہ، خاص یک موضوعے کہ چہ پیم مردم وترا دم بجن، ایشا انشاءاللہ مردم دیما پدا بیان کنت۔ و ہمے وڑا وہدے کہ انگا یکے دم جنگ بی، یک انسان انگا جاہلے نہ زان دم جنگ چیا گوشن، چہ پیم مردم دم جن، ایشی انگا دم جنگ بی، ایشی عقیدہ اعتقاد ہمے بی بی کہ رقیہ شرعیہ دم چوناچہ اے یک سببے، اے یک سببے، شفا دیوک رب العالمین ایں۔ آ لازم اے عقیدہ دل تہا ایر بکنت۔ دگہ یک ضروری تنبیہے، اے یک سکیں ضروری تنبیہے اور ایشی آثار و ایشی فوائد اے میدان تہا ما دیتگاں والحمدللہ۔ جائز ایں، منع نہ ایں، انگا یک انسانے دما استعمال بکن، رقیہ شرعیہ استعمال بکن، کجام چیزانی سرا؟ ہما دوا درمان ترا ڈاکٹرا داتگاں، سواء گولی بباں یا کہ نہ دگہ وڑیں درمان بباں، اشانی سرا آیا دم جنگ جائز ایں وڑے نہ جائز ایں؟ پرچا کہ اے وڑیں خاصیں نص نیاتکا، دلیل نیاتکا کہ اشاں ما بگوشیں حرام انت۔ تو بہرحال اشانی سرا دم جنگ جائز انت، تو اشانی سرا دم جت کنے۔ و ہمے وڑا تو وہدے کہ دم جنے تو بایدیں نفث بکن، چف بکن، تو پدا انشاءاللہ العزیز اے دوایانی تاثیر گیشتر بی باذن اللہ تعالی۔ تو بہرحال اے مئے درس دومی نقطہ، نی ما کائیں وتی درس سیمی نقطہ نیمگا کہ انچو کہ میں گوشتگا اذکار لہتے استاں، آیانی خاص یک وقتے ہا، مقید آیاں گوشاں، یا کہ نہ مقیدہ۔ لہتے اذکار استاں، آیانی ہچ ٹیم ٹیبل نیست، تو آیاں ہرچ ٹیما ونت کنے، آیاں گوشنتے الاذکار المطلقہ۔ تو بہرحال اے اذکار مطلقہ چہ مئے مراد ہمشی، انچو کہ اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرة واصیلا۔ ادا نی رب العالمین مخاطب انت ہمایانی گوما کہ شما آیاں ایمان آورتگ، اللہ ءِ ذکرا ہمے وڑا بکنے کہ ذکرا کثیرا، بے حسابا ذکرا بکنے، گوں کثرت گوما اللہ ءِ ذکرا بکنے، صحب شپا اللہ ءِ ذکرا بکنے، نمازاں چہ رند اللہ ءِ ذکرا بکنے، گیش چہ گیش۔ نی اے ذکران تہا چی چی داخل بی؟ مطلق ذکران تہا مثال کے طور پر اللہ ءِ تسبیح بیان کنگ، سبحان اللہ وانگ، اللہ ءِ تحمید بیان کنگ، الحمدللہ گوشگ، اور تہلیل وانگ، مثال تہلیل معنی ہمشی کہ لا الہ الا اللہ۔ تو بہرحال اے مطلقیں اذکار تہا، نی ما کائیں مقیدیں اذکارانی نیمگا کہ آیانی خاص وقت ہستاں، خاص ٹیم ہستاں، انسان اشانا بوانی۔ مثال کے طور پر اذکار الصباح والمساء، صحب شپ اذکار، اشانی ٹیم ہستاں، اے مقیداں، تو اشاں دگہ ٹیما وانت نہ کنے، اشاں تو لازم ہما ٹیما بوان۔ و ہمے وڑا شپ اذکار جو وپسگا چہ پیسرتر، اشاں تو اے نہ کہ تو کارا روگا نی تو اذکار نوما وانے، وپسگ اذکارا وانے، تو روگا نمازا، نمازا چہ رند تو وپسگ اذکارا وانے، نہ، اذکار نوم، وپسگ اذکار تو کجام ٹیما وانے؟ ہما ٹیما کہ تو وپسے، ہما ٹیما کہ تو وپسے، وپسگا چہ پیسرتر تو اے اذکارا وانے۔ تو ایشی خاص ٹیم است۔ ہمے وڑا ورگا چہ پیسرتر لہتے اذکار است، لوگا داخل بے در کائے، مسیتا داخل بے در کائے، درستیں اذکار اشانی خاص یک ٹیمے ہست، خاص یک لہتے جاگہ ہست، اشان گوشنتے الاذکار المقیدہ، اے مقیدیں اذکاراں۔ و ہمے وڑا وہدے کہ انسان وتی پچانا کشیت، بایدیں کہ اللہ ءِ ذکرا بوانی، بگوشی بسم اللہ۔ بازیں مردمے نہ زان، لیکن حدیثاں تہا اتکا کہ انسان وہدے کہ وتی پچاں کشیت، بگوشی بسم اللہ۔ پدا پچاں گورا کن، ادا ہم یک دعائے اتکا کہ بایدیں انسان اشیا بوانی، الحمد للہ الذی کسانی هذا الثوب وارزقنی من غیر حول منی ولا قوة۔ بہرحال اے درو اذکارا ما لازم اشانا یاد بکننت و بزاننت، اشان سرا ما پابند ببیں تاکہ اللہ سبحانہ وتعالی مئے حفاظتا بکنت۔ و ہمے وڑا لہتے یک انی انچیں چیز ما لہتے ذکر کنیں کہ من و تو مرچی چیزاں چہ غافلاں، من و تو اے چیز مرچی یل داتگاں، بیتگاں کہ ما اشانی بابتا سرپد نہ ایں۔ آ کجام چیزیں؟ کہ انسان چہ اللہ پناہ بلوٹی، چہ نظرا چی کہ رب العالمین منا حفاظت بکن چہ خرابیں چماں چی، خرابیں نظراں چی۔ انچو کہ سنن ابن ماجہ حدیث تہا کہ اللہ وسلم ارشاد فرمائنی، استعیذوا باللہ فإن العین حق، چہ اللہ پناہ بلوٹے چہ چماں، چہ نظراں چی، پرچا کہ نظر یک حقیں، اشی حقیقتے ہا نظرے۔ و ہمے وڑا انچو کہ ما گوشتگا کہ اے چیزاں چہ مروچی افسوس من و تو غافلاں کہ ما چہ اللہ پناہ بلوٹیں شیطانا، چہ آئی سپاہیاں، چہ آئی جن و شیطان، ہرچ وڑیں عموماً ابلیس گوں وتی ذریتا، گوں وتی سپاہیانی گوما ما چہ رب العالمین بایدیں پناہ بلوٹیں چہ ہمشانی شر و شروراں، ما رب العالمین پناہ بلوٹیں چہ ہمشانی فسادا چے۔ و ہمے وڑا انسان بایدیں چہ اللہ پناہ بلوٹی، انچو کہ وسلم سنت تہا ثابتیں کہ اللہ وسلم چہ اللہ پناہ لوٹتا چہ پریشانیاں، چہ غما، چہ جنون، مثال کے طور پر انسان گنوک بی، والجذام لہتے بیماری است، والبرص اے ہم بیماری ہے، وسیء الاسقام خرابیں خرابیں بیماری استاں۔ بہرحال انسان باید انت کہ اے چیزا چہ غافل مبی کہ رب العالمین چہ پناہ بلوٹی، ہرچ وڑیں مخلوقے ہا ای شرا چہ تو رب العالمین چہ پناہ بلوٹ۔ بہترین چیز ہمیشیں۔ تو اے مئے درس سیمی نقطہ اور مئے درس آخری اور چارمی نقطہ ہمیشیں کہ دم جنگ ء ٹیم کجام انت؟ تو ما گوشیں کہ دم جنگ ء ہچ خصوصی وقت نی۔ لہتے گوشی کہ فلان ٹیم ء ترا دم بجاں، اے ٹیم ء ترا دم بجاں، دلیل ہاتی کرا دلیل نی۔ بہرحال لہتے ما رویں، ما گندیں لہتے مردم رو لہتے ملائیں کرا، ملا نہ ہاں، ملائیں پوشش خالی شان گورا کتا، نامش ملائی نام انت، اے ملا نہ ہاں، اے مردمانا گلائنت و گوشاں کہ اے ٹیما بیائے شمارا دم جنیں، اے ٹیما بیائے، نہ، دم جنگ ء ٹیم نی۔ آ اے بیتکا کہ یکے دستگٹ ء سہب سرا اتک نہ کن، تو روئے شپا، شپا روئے تو آئی کرا ترا دم جنت۔ ہمے وڑا کہ شپا اتک نہ کن، سہب سرا کہ ترا دم جاں، لیکن انگا یکے گوشی اے ٹیما لازم تو اے ٹیما بیا من ترا دم جناں، تو خصوصی وقت نی منی محترم، عزیزان محترم، خصوصی وقت دم جنگ ء نیست، پرچا کہ سنت تہا ثابت نہیں، پیغمبر سنت تہا ثابت نہیں، لیکن ما گوشیں بہتر ہمشیں انسان ہما ٹیما دم بجاں وتارا یکن دیگ کہ دم جنت، ہما ٹیما کہ دعائے قبول بیگ ء وقت ہے۔ مثال کے طور پر شپ آخری حصہ، لیکن اے حصہ افسوس من تو اے ٹیما واب انت، اے ٹیما کہ اللہ سبحانہ وتعالی آسمان دنیا کہ جست کنت، آیا ہا اے وڑیں انسانے کہ چیزے لوٹی ما آئیا بدیانے؟ آیا استیں یک انسانے چہ وتی گناہاں چہ معافی لوٹی کہ ما آئیا معاف بکناں؟ اور حدیث صحیح بخاری صحیح مسلم تہا انت۔ تو بہرحال انچو کہ ما گو وقت مخصص نہیں، لیکن بہتر چہ بہتر ہمشی انسان واسطہ کہ آ ہما ٹیما دم بجاں دگرانا کہ نہ وتا وت دم بجاں، ہما ٹیما دعائے قبولیت وقت انت۔ لیکن ہما انسان کہ بیماریں، بیچارہ مریض انت، آ کہ وہدے وترا دم جاں تو اشیا ما گوشیں تو ہرچ ٹیما دعا لوٹت کنے تو بلوٹ، ترا اجازت ہے، ما کسا نہ گوشیں کہ اے ٹیما لازم بلوٹ، ما گوشیں کہ افضل تریں۔ باقی ہر یکے کہ بیماریں، اولی مئے دعا ہمشی کہ اللہ سبحانہ وتعالی شمارا شفا بدیات، دومی ہمشیں کہ ہرچ ٹیما شما دعا لوٹت کنے، شما وتارا دم جت کنے۔ تو بہرحال دم جنگ ء خصوصی وقت نیست۔ و دگہ ہم یک کسانی تنبیہ ہے کہ لہتیں مردم اشی ہم جستا کن کہ کجام حالت ء ما وتا دم بجنیں۔ تو ما اشان گوشیں کہ بہترین حالت ہمشی کہ تو وتا دم جنے، ہما ٹیما تو سکون محسوس کنے، تو آرامی محسوس کنے، اور تو آ ٹیما طمأنینہ توکا ئے، تو سکون تہا ئے، اور تو چنانچہ خشوع تہا ئے، اے ٹیما ما گوشیں وتا دم بجاں۔ اور خاص کر ہما ٹیما انسان وہدے کہ نماز تہا داخل بیت، گوں خشوع خضوع گوما نماز وانگئے، ادا و ما انسانا گوشیں کہ ادا درمیا، ادا تو بہتر ہمشی کہ ہمے جاگہا گوں ترکیز گوما ہمدا اللہ بارگاہ دعا بلوٹ سجدہ تہا، انچو کہ حدیث تہا اتکا، صحیح مسلم حدیث انت کہ اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اقرب ما یکون العبد من ربه وهو ساجد فاکثروا الدعاء۔ نزدیکتر انسان چہ رب العالمین کجام وہدا بی؟ سجدہ حالتا۔ اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ادا فاکثروا الدعاء، ادا گیشا چہ گیش دعا بلوٹیں۔ تو بہرحال اے وہدا کہ انسان خشوع خضوع تہا انت، نماز تہا انت، ادا ما انسانا گوشیں کہ تو وہدے کہ خشوع خضوع تو زانے تی گما نماز تہا تو وہدے کہ داخل بے تو گوں خشوع خضوع گما داخل بے، ما ترا گوشیں کہ تو سجدہ تہا گیشا چہ گیش اللہ بارگاہ دعا بلوٹ، وتی واسطہ، مات پتانی واسطہ، سرجمیں مسلمانانی واسطہ۔ اور ایشی علاوہ عزیزان محترم، ہرچ انسانی ہرچ وہدا دعا لوٹیت، آئی واسطہ جائز انت۔ دعائے واسطہ خاصیں جاگہ نہ لوٹیت کہ تو خاص لازم مکہ مدینہ بہ بے، نہ۔ دعائے واسطہ خاصیں ٹیم نہ لوٹیت۔ ما افضلیت ءِ گپا نہ، ما خاصیں ٹیم ءِ گپا آں، تاکہ ما بزانیں افضلیت دگہ چیزے، خاص دگہ چیزے۔ تو بہرحال ہرچ یک انسانے، انگا تو عربستان ءَ شر، تو ملکا ءَ شر، تو ہر جاگہ ءَ ببے، تئی واسطہ جائز ایں تو دعا بلوٹے۔ انگا اے دعا ءَ تو صحب سرا لوٹے شر، شپ ٹیم ءَ انگا تو لوٹے شر، عصر ءَ لوٹے شر، مغرب ءَ لوٹے شر، مستر تو وتے۔ لیکن انچو کہ میں گوشتگا، افضل تر ہمشی کہ انسان ہما ٹیما دعا بکنت، یا کہ انسان سجدین تہا دعا بلوٹیت، یا کہ انا ہما ٹیما کہ دعائے قبولیت وقت بی۔ مثال کے طور پر اذان و اقامہ درمیان، مثال کے طور پر جمعہ روچا عصر نمازا بعد دا کہ مغرب بانگا تک، مثال کے طور پر انسان انگا روچگ بی، روچگ حالتا۔ بہرحال مئے مرچیگیں درس ہمیشا، تو مارا ہمے چیزے سرپدی بیت۔ مرچی ما زانت کہ اے اذکار، چوناچہ صحب شپ اذکار چیچو اہمیت دارا مئے زندگی تہا، بایدیں ما شانی حفاظتا بکنیں۔ انچو کہ میں گوشتگا، اے چہ مارا 10 منٹ نزیرا، ما بایدیں شانی حفاظتا بکنیں تاکہ اللہ سبحانہ تعالی مئے حفاظتا بکنت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین یا رب العالمین۔ و اللہ سبحانہ و تعالی مئے برات و گہار ہمے کہ مریض انت، اللہ سبحانہ و تعالی درستاں شفا بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔